مڪاني اليڪشن جي سلسلي ۾ سياسي هلچل شروع، ماشاءالله هائوس هالا تي ضلعي مٽياري سان تعلق رکندڙ پيپلز پارٽي ۽ مخدوم هائوس خلاف اتحاد جو قيام، اجلاس ۾ مسلم ليگ فنڪشنل، مسلم ليگ نون، جماعت اسلامي، جمعيت علماء اسلام، ايس يو پي، ترقي پسند پارٽي، جسقم مجلس وحدت المسلمين، civil society, S T P سميت مختلف برادري جي معززين وڏي انگ ۾ شرڪت ڪئي. اجلاس ۾ شريڪ پارٽين جي اڳواڻن جي متفقه راء سان مٽياري عوامي اتحاد جو نالو طئي ڪيو ويو. مڪاني چونڊن ۾ مٽياري عوامي اتحاد پاران پوري ضلعي ۾ پنهنجا اميدوار بيهارڻ جو پڻ اعلان ڪيو ويو آهي. 14 سالن کان مٽياري ضلعي جي عوام تي مسلط ٿيلن جي اجاراداري کي ختم ڪرڻ لاء گڏ ٿيا آهيون. ان موقعي تي نصير احمد ميمڻ چيو آهي ته ترقياتي ڪمن جي حوالي سان ايندڙ ڪروڙين روپين جون بجيٽون هڙپ ڪندڙن حڪمرانن کي وائکو ڪنداسين. ان موقعي تي ضلعي مٽياري جي صحافين، برادري، سياسي سماجي اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي.